حدش زواري وي حدش لايسنس زوز أخان تخونكا الكول كندي يخصنح زلوه أفدمك أجات أم خصت تتخيلها أبقى خيتك ولا أبقى زهريها خصت تتخيلها جن كندي يخصنح زلوه جدب علوه سلازي ولا فتنا خاص لازم أسألكم مالتي كن ميجكوا قال يسألكم فلتي 0.3 بروميل انت حتيتك بميكروغرام تحتيتك خاص 88 ميكروغرام إلك تملسا مالتي ببروميل اللي انت حتيتك 0.2 سلازي أستوعلو أفتنا كما تصحوا خيلان بميكروغرام غير 5 ألكا خيلي 88 تملسا ببروميل اللي انت حتيتك 0.2 نزيهم كلهم قال يسألكم فلتي حجيجن قطر 4 قطر 7 سلازي دانا قراهم سلازي ترداهم كقال سألكم حجي أستوعلو حجي قطر 4 نتي مسكالاهم مقدي ناس أقول فايد بلطلو قطر 7 كلها كتطول حجي خلت يوم إيدهم لعل حفاب لهم زلو فللي جنا له أستوعلو قدر 4 تايجر وادلو نتعبي عبايت إيدو نابتا صعد خبدي إيتو وادلو كم دي أجر والله مالتي إذا أمرتك نتمس كلام مجدي ناس أقدر فوق مالتي قدر شو عتجن نتعبي عبايت بقون يا زلا بقون انت اللي كلها كتطول مالتي بقدمي تمثلها بدحري تمثلها بيمان كون بتسأجان بقول تمثلها تطول مالتها ترديها كون تسفى قبل قدر شو عته بغني جيروا دولة تعبي عبايتو أو قدر 4 جن يتيواي زولو سلازي أستوعل تعبا بروفيل ديبتناي قوما حتوكمي أب جزء زومر كندي بروفيل ديبتخو لول هو وتناي زومر ناي قوما ماكينا إلو مستحتك حدا نت بشدشته مليمتر إلكا ختملو صوت كالالكا ناي فينتر تو هنا 4 مليمتر إلكا كتملو صلكا سلازي أب جزء فينتر تتقوملو أتي بروفيل ديبتناي قوما ماكينا مالتي كم حجة ريوضو لهم 4 مليمتر كون علوه سلازي ناي فينتر إلو مستحتك فتنا 4 إلكا تملسا أب جزء زومر إلو مستحتك بروفيل ديبتناي تي قوما مالتي حاد نت بشدشته مليمتر إلكا تملسا حجي كل سب كتحزوان زلوكم أب جزء زومر حاد نت بشدشته أب جزء فينتر كا 4 مالتي سازي بقلي له خمسة لكم كتحزوان تقوليهم قصارا 5 ألكم فولو غورو أمناتي يوتيوب channel آتيهم قا تمهارو بزح فيديوهات لكم آتيهم كتمهارو تقوليهم سي عامة زيا جدا كتحالفو تقول لكم عباب كرمتن عب حقاين نتقوملو مالتاي حجي أف كرمتي برد سلازي اللي نورمال قوما كتقبر تخيليها أتي حادة نتبي شدشته مليمتر زلوه تي بروفيل ديب تتسنع نايت قوما مونياتو خزوار كلاتا ميكينا لما أسقوون يقولون قروب دانا خسس كخيد علوه مالتي حجي أب جزي حاجاي جن أب زي أوروبا كم زي حجي برد وري أوزلو بزح وري أوصل زلو بتناي كرمتي قوما غير كخزوار عاي تخيلني عام دايري أخا تقبر زلكا بتي بزح حسنان زلو وينو حسنان زلو 4 مليمتر زعبيتو اتنايتي بروفيل ديب تنايتي قوما بغير كها خزور زلك عجي تستوعل يا زلك وي تستوعل زلك اتي افكرم تتقوملن اتي اف حاجه تتقوملن مالتي اتي بغزي برت تتقوملن اتي ام نورمال اف غزي صحاي تتقومل اب زيرو باس زعبا قوما ناي ميكينا اب هولاندي فليز بلا حقلو بتناي كرمتي اف غزي حاجه كخزور يفكرك حجي جن توري زي فلت برد ازي هودي اوسل زيلو بتناي كرمتي كنزوريلنا خينفتن مغنياتو تناي كرمتي ناتو بروفيل ديبتي حدا نت بشدشته ناش تسناني زلو بو خزوريل كان تفتين كا شتتيل كا صاب حدغا تودقيخا نتوم قال كما هاد زور زلوخا اب حدغا كتودو اميخا سلازي غوامهم قيركم كزورو تقولوا لكم اتناي برد ناتو بروفيل ديبتي تناتو مليمتر 4 بوه زورو تقول لكم حجي افكالوت قدني غتغيرو تقصعها ابع جرمن قلماتي اولا ندغن بزح برسل زي الرأي حقي يلا بزعبانا يقوما مالتي تدلي غيرو تدلي غيرو بموناتو بردري انا ينفلنين 10 عامت تقميط نافزي كم ز عينت بردري انا سلازي نفلت بزح برد سلازي ودق مالتي حجي جن برتع برد ودي اوصل زولو بتناي كرمتو خزوري لكم كيت فتونو موناتو ازي حدغنيا يزولو استوعلو
إذا حطو تبلنا زلا نات كادارغا صبغ غير نيدلو بسن كبرت كمزيل كاسكو زوري فكره كاديات تبلنا زلا حجست عولو نايزا مكينا تارغا تشفيني يدلو بسن كبرت عف كيزا برت كمسي حجي وان زلنا يشفني تتارغا كومو زبيترو كومو زميستات نايدك كومو زنايغون بيترو بتحريت له بيترو كل يشفني حجي كتبقس كلها كل الشعب أصريخا خاتبقس كمزيل كانت تزور ترقيبك كبيت مقصعت لك ونياتو من مهانكا يتفلتني هذا لك سازي جدا كتوصريخت كلا لك تعمل سي نو كمزيلكا كزور اي فكره كاني حجي كم عين استفعال دي حطو حطكم غلي نات كان اي تارغان اي ميكينها صبغ اي رأني دولو كمزيلكا زوري فكره كاري تيلكا تعمل سهل الشاب نو انت تشفينا هالي كزور اي فكره كاني كتوصريخت كلا لك كال بيترو ناي قدمي ناي ميكينها تشفين له كمزيل كاسكو زوري فكره كاري تيلكا نو وي انا ابن زياد رايزا دلخا يطقاسير سو دلاي ازريخا نزغون انت دي ريخا زورا فكره كاري جدن كتوصريخت كلا لك ناي دغ دولو ميستات جدن كتوصري لك ناي غون دولو كتوصري لك ناي دحري دولو جدنت كتوصريخت كلا لك نصر كتريخت كلا لك مونياتو زيناي دغ دولو ميستات دي ريخا زوم بتحد دولو تري ما يتخلنيها وي زناي غوندولو بيترو انت دي ريها بقولنا خازم زكازولو كوتريو اي تقلني هم مخانو بتحريت كاهم مالتي بتحريت كا قد انت بيترو خطوط يلك بقدميت بتحريت تولو كوصرنا اي ميكينا خطر غانا ميكين خا قد انت مو مهانكا كتفلت كتكلا لك زغون حدا كتكبر وي بزغون تخيط قد فولت خا لهم ناتو بوليس تحجوم كاتشفين خلو كبيت مقطعات لك قد كتطريخت كلا لك كم زعينة حتى مزدحتكم كاتا ملسي نو مالتي استوعلو بلاي سنس بي سقا 12 متر زقومتا ميكينا كزوري فكركا براخي اخا سقا 4 متر مالتي براخي نلعل مالتي ازين قومتي نابلت كابزت دقدمي تلو ناي زتارغا مالتي سقا بتحري تلو قومتي تبالسو سلازي سقا 12 متر زقومتا ميكينا كزور يفكركا بلاي سنس بي مالتي مستاتو قطاتي تاتو غينها سقا 18 متر زقومتا ميكينا خزور فكركا براخي لنتحتيتك نلعل خا كابتي غوما نلعل زلخا سقا 4 متر زقومتا ميكينا خزور فكركا خا 4 متر نلعل جن كزور فكركا نغون خا سقا 2 متر 55 كزور فكركا مالتي كاو نلعل جن كزور اي فكركا سلازي نقدميت اتغون مالتي سقا 12 متر زقومتا ميكينا خزور فكركا مستات قطاتي تاتو خنا سقا 18 نلعل براخا خا سقا 4 متر مالتي نغوني لمستحتكها سقا 2 متر 55 مالتي 55 سنتيمتر سلازي استوعلو نابنت كا ميكينا خا ابلع لصعين كان تليخا نابن ذا ميكينا زي الله ابلع لصعين كان تليخا بخلته غوني كندي كوص كندي سنتيمتر كوص على تيلكا 20 سنتيمتر نغون كوص دلو نغوني كلته بورد تري وندلخوم ازين زماساسلا خوينن بحق مالتي بحبر ديكونس بحق ازين زماساسلا خوينن انتي تفللين حدا بحدا تحزكم اذا صعدا تري وادلخوم ببورد توهابنا خوينا ادخل اي تغبر كبلكا صنحنا ابنت مكينا يتقدم لعل 5 يتزور ولا لعل 3 يتزور كبلكا صنح كله تقلل ابيل بحسب تودي له بلاك الله تودي مالت بدحري زوهابك بو تختيلك تزور مالتي ادخلوا فربولن كبلكا صنح وي ايتغبر كل يخبلكا صنح تودي له بلاك الله حجي نافتا كلا ايتصلام تهينها بإلكتريك توهابك خوينا ادخلوا ايتغبر كبلكا صنح تودي له يات بلاك زلا انتايد ايتفللين اذا صعدت ريواد لهم ببورديات وهابك ازيا صلام تريوا دلهم كا بإلكتريك اتوهب كذا بإلكتريك مبزحتو ابزعبه هايوي ابتن هاي 130 230 دزورو صرغيا او يصنحكا سوم او اوفيسهم كوينهم دلام يقيروا معناتي دون حركات تغاطيمو نابنت 100 زوور زف قروت صرغيا ناب 50 يوردو معناتي مهناتو وحس لزي كونه اب قدم خزون حدغا انت اغاطيمو وي كا بقيح جرم اكس غورو معناتي عصو لها بو زوور ايتقلنا تطوك تبركت كلالك إذا بورزي أمسري أخاجن تتوهيب كاس أنح كله أتكبر كله كاس أنح تودي له توهيب كاس أنح تودي له يسوي لك هذول دحري شعود دلها ميت تزور دلها مكينة تقدم دلايك هتكبر مالتي عفتا بورد خاخما تفللين تراي زاز اللام بإلكتريك توهابك عفتا ملسخم يا خمتون لسوا بإلكتريك توهابك
إذا تصعد تريواد لهم كا ببورديات وهافكا سلزي تنفللين تصعد ببوردي تتخلق تيك إير مالتي أبو أوفيسهم كوينو ما يقيرون بوردي إلا ميحها توزدو نافتا صلام تخينا جن أبو أوفيسهم كوينهم دليان بكمبيوتر جيرهم يقيروه مالتي تفللين صلام بإلتك تصعدها ببورد مالتي إذا صعد انتايلنا تقولو أتقبر كتب لك هتصنح تودي له تبلك على تقلع بلا مالتي إذا بإلكتريكا كوم مالتي تقولو توهيب كاتنح نابنت حمسة زور كبلا كاتنح مكينة تقدم كبلا كاتنح سرقيات عاصي كبلا كاتنح كله تقلل بيلو تودي إلا بلا كالو سلازي كم دي أمسلات تنفل الليل مالتي تاتراي انكو اختحزوا لكم تحنتو بوردي تحنت بإلكتريك ساتراي تنفل الليل مالتي